فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين۔ نی گوشت کافریں سرداراں آئی قوم ء کہ نیستیں اے نوح بلے شمئے پیمیں یک انسانے۔ اے لوٹیت کہ واجہی بکنت شمئے سرا۔ و اگاں اللہ ء بلوٹتیں شمئے رہبری کنگ، گڑا دیم دات ملائکتے۔ ما نہ اشکتگ اے ہبر وتی پیسریگیں پت و پیرکانی تہا۔ بزاں گوشتش کہ اے شمئے پیمیں یک انسانے، نی اے چہ پیما رسول بیت کن؟ و اے پمشا نبی بیگے دعوی کنت کہ شما ایشی رندگیریا بکنئے و شمئے کماشیا ببا و وت شمئے کماش و مستر ببی۔ گوشتش کہ اگاں اللہ پاکا واقعی پیغمبرے دیم دیگ بتیں، گڑا آئیا پہ مئے رہبریا فرشتہے دیم داتگا۔